جیڑھا تاں ݙو کوں لڑائی ویندے وے، ہݨ تساں آہدے وے جو اساں جیڑھا ہن تاں انہاں کوں لڑاؤں وے، آپس وچ لڑن، ساݙو منہ نہ کرن۔ ولا اسیں انہاں کوں آکھیا، اوں آکھیا سئیں ڳالھ ہے کہ میں ہک وٹا نہیں سٹیندا۔ میں آکھیا توں سپر دے ایندے ہیڈ دے اڳوں تے سٹ سڳدیں توں، ٻنوں ہی ٻدھی کھڑے توں۔ تے ہݨ انت ساݙے کیتے نہیں تھی سڳدا۔ او آکھیا سئیں وݙا کم ہئی ایندا، حکومت دا کم ہئی۔ میں کیتا غریب لٹدے پن، تئیں واسطے تاں ترس نہیں آندا۔ ولا اوکوں التجا کیتی سے تے مہربانی کرو۔ بس پچھے اوں آکھیا سئیں میں ٻدھیساں اتھائیں۔ اتھائیں ٻدھے سی، ٹھیکیدار صاحب ہوری ہن، راݨا صاحب ہوری ہن۔ انہیں پیسے کھاندے پیندے کٹھے کر کے تھوڑی تھوڑی مٹی سٹ کے اترے سٹ ݙتی نے۔ ولا وی او مٹی چا کے انہاں اتے سٹ کے کٹھے کر رکھے نے، پتھر ولا کھنڈا ݙتے نے اتے۔ ہک ہک وٹا لڳدا ہئی انہاں۔ ترائے ترنگڑ ٻدھے نے، اوہے کوئی جھلی رہ ڳئے۔ آئے پاݨی اوکوں چائی ڳئے، سپر ترٹ ڳئے، فون کریندے رہ ڳئے، کہیں کوئی ڳالھ ہی نہیں سݨی ساݙی۔ جتنی منتاں کیتن سے، اے ساݙا سپر اتھاؤں کنے جھنجھݨ تک یکا ہر لوکیں دا فائدہ ہئی، کوئی ہک بندے دا نہیں۔ ہر بندے جیڑھے ہن تسیں پٹیندے رٹدے، دھاڑ فریاد کریندے، انہیں تاں فون کریندے ہن، فون ہی بند کر ݙیندے ہن، موقع تے نہ کوئی پتھر سٹے نہ کجھ نہ کیتے۔ اساں ہݨ التجا کریسوں انہیں کوں سئیں، ہݨ وت آیا پئی تے نہر دے نال بچاوݨ کیتے ساری وستی دی تباہی بربادی کریندے پئے۔ ہݨ اساں التجا کریسوں انہیں صاحبیں کوں، سردار ظفر خان کوں، سارے ورلڈ بینک کوں وی کہ انہیں ساݙے تے تعاون کیتے، انہیں لوکیں ساݙے نال کوئی نہیں کیتا۔ تے ہݨ او ٻدھے نے اتھائیں، اتھاں ٻدھے نے تے ساری بربادی کرن۔ اساں ایہو التجا کریسوں، مہربانی کرن، باقی ساݙے کولوں کوئی کائنی آندا پیا۔ امداد دی سی۔ السلام علیکم بھائی صاحب۔ عرض اے سی، جیڑھا اے بند ٹٹے پہلے، ایندے وچ ملوث حکومت ہے سارا۔ سارا اے صوبائی حکومت مالک ہئی جیڑھی، اوندی سازش نال ٹٹے، ٹھیکیداریں کوں وی ملت بھگت نال ٹھیکے ݙتے ڳئے، باقی ݙتے ڳئے۔ ہݨ وی عارضی طور تے ہک بند دا نمونہ بݨیا کھڑے۔ او کل پاݨی آ ونڄے، وت وی ساݙے کولوں آ ویسی۔ جیویں ملک اشرف صاحب خان ڳالھ کر ڳئے کہ ساݙا دفاع والا بند جیڑھا کھڑا ہا، اے بند چھڑاواں۔ ساکوں اوندے پروں دے رہݨ والے لوکیں کوں کہیں نہیں اطلاع ݙتی کہ تساں بند ٹٹ ڳئے وے، چھڑاواں بند وی ٹٹ ڳئے وے، تساں اپݨا سر بچاؤ۔ ساݙے مال، رزق، جاناں لڑھن، بندے فوت تھئن، موئن۔ ول شہباز شریف صاحب آ ڳئے، ایں پل دے اتے آ کے کھڑے۔ اوں آ کے اتھاں اپݨا احتجاج بݨایا، ہتھ ملائے نے لوکیں کوں، شفقت دا ہتھ ملائے سی۔ میں تہاݙے واسطے شفقت بݨ کے آیا، میں تہاݙے کوں امداداں ݙیساں، میں او کریساں، میں فلڈ دی امداد ݙیساں، تہاکوں گھر بݨا کے ݙیسوں۔ کہیں کوں ہک گھر نہ بݨا ݙتا، فرضی ڳالھ، کوڑ آلیاں ڳالھ۔ کہیں کوں کوئی شے نہیں ملی، نہ کوئی وطن کارڈ ملیے۔ جݙاں ایں پل 29,000 اتے لائے کے کھڑے، ایکوں کیا پتہ کائنی، اے یونین کونسل پتل ہے، علاقہ ہے پتل دا ہے۔ دریا چناب تک پاݨی لڳا ڳئے، ٹی پی لائن گھن کے، ٹی پی لائن کوں تروڑیندا ڳئے، کجھ کریندا ڳئے، نہراں تروڑیندا ڳئے، رستے تروڑیندا ڳئے، ٻنوں تروڑیندا ڳئے، سڑکاں تروڑیندا ڳئے، چناب وچ وڑیے پاݨی۔ کیا